کیتا ہاسے کہ ہر بندہ دوروں ٹپ کے لڳا ویندا۔ اوں غار دے اندر داخل تھیوݨ دی کہیں کوں جرات نہ ملی ہے۔ اتنا عرصہ تے ظاہر ہے او پچھوں جیڑھا شہر دقیانوس بادشاہ، توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کجھ عرصے توں بعد او بادشاہ فوت تھی ڳیا۔ وت اوندا جانشین ٻیا آیا۔ کجھ عرصے بعد او وی مر ڳیا۔ وت تریجھا جانشین، او وی مر ڳیا۔ چوتھا آیا، مر ڳیا۔ حتیٰ کہ چلدے چلدے ہک ایسا بادشاہ آیا جس دا ناں ہے بیدروس۔ مفسرین نے تفسیرات دے اندر لکھا، بیدروس بادشاہ، اے اللہ دا نیک بندہ ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ دا نیک بندہ، بڑا پیارا بندہ، عدل و انصاف کوں پسند کرݨ والا بندہ، اور لوگاں دے عقائد دی حفاظت کرݨ والا، ایمان دی حفاظت کرݨ والا بادشاہ۔ لیکن افسوس اے ہے کہ اس بادشاہ دی حکومت دے اندر لوگاں دے اندر ہک فتنہ پیدا تھی ڳیا۔ کیڑھا فتنہ؟ حشر اجساد اور حشر ارواح۔ یعنی کہ اے لوگاں دے وچ ہلچل تے اختلاف پیدا تھی ڳئی اس بادشاہ دے دور دے اندر کہ ݙیہاڑے قیامت دے اللہ پاک ظاہر ہے اپݨے ساری مخلوق کوں ولا زندہ کریسی اور خدا دی بارگاہ چ اٹھ کے آسوں، حساب کتاب ہوسی۔ لیکن اے کہ اللہ دی بارگاہ دے اندر فقط ساݙا روحاں آسن یا روحاں دے نال جسم وی اٹھی کے آسن؟ جی، جی، کیا؟ ایں شے دے وچ لوگاں دے وچ اختلاف پیدا تھی ڳیا۔ کئی آہدے ہن کہ نہیں، جسم کیویں اٹھی کے آسن ولا؟ او جسم کہ جیڑھے صدیاں پہلے مر ڳئے، مٹی مٹی تھی ڳئے، ختم تھی ڳئے، سڑ ڳئے، ڳل ڳئے۔ روحاں تاں ہن پیاں چلو زندہ، اللہ کریم انہاں کوں ݙیہاڑے قیامت دے دوبارہ گھن آسی، لیکن جیڑھے جسم مر ڳئے، مٹی تھی ڳئے، سواہ تھی ڳئے، اے کیویں ولا آسن؟ تے کئی او آہدن کہ نہیں، روح وی آسن اور روحاں دے نال نال جیڑھے جسم اللہ پاک نے اڄ پیدا کیتے ہن اور جس جس جسم دے اندر اللہ پاک نے روح رکھی ہے، کئیاں دا مذہب تے عقیدہ اے ہے کہ اے جسم وی نال آسن۔ او بادشاہ، بیدروس بادشاہ جیڑھا انتہائی پریشان ہا کہ میں ہݨ اے فتنہ کیویں ختم کراں۔ اچانک اتنا عرصہ گزرݨ دے بعد او اللہ دے نیک بندے جیڑھے غار اچ 300 سال نندر کر چکے ہن، اچانک ہک دی نندر کھلی ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اچانک ہک بندے دی نندر کھلی ہے، ول ٻئے دی کھلی ہے، ول ٻئے دی کھلی ہے۔ جس ٹائم سارے اٹھی کے ٻیٹھے نا، تے انتہائی بکھ تے پیاس ہے۔ لیکن 300 سال دے عرصے دے اندر خدا نے نہ بکھ انہاں کوں محسوس تھیوݨ ݙتی ہے تے نہ تریہہ محسوس تھیوݨ ݙتی ہے۔ اتنے عرصے توں بعد جیڑھے اٹھی کے ٻیٹھے ہن تے بڑی شدید بکھ تے پیاس، تے پہلے انہاں دے وچ اے مکالمہ تے اختلاف وی جاری تھیا کہ یارو، اتھاں کتنی دیر اساں ستے رہ ڳئے؟ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ قرآن پاک نے او وی بیان کیتے، بعض نے آکھیا، قالوا لبثنا یوما او بعض یوم، ہک ݙینہہ یا ہک ݙینہہ دا کجھ حصہ ہوسی جیڑھا اساں تاں ستے پئے رہ ڳئے۔ 300 سال تے نہ اتوں۔ تے او پئے آہدن کہ ہک ݙینہہ، کیونکہ علماء فرمیندن، مفسرین کرام، جس ٹائم غار اچ داخل تھئے ہن، صبح سویر the time ہے، تے جس ٹائم او اٹھے ہن، اوں ٹائم شام the time ہے، اس واسطے او آکھݨ لڳے کہ ہک ݙینہہ ہوسی یا ہک دے بعد ہوسی۔ تے ول جیڑھے انہاں نے اپݨا ناخناں کوں ݙٹھا تے والاں کوں ݙٹھا تے بڑے لمبے ہن پئے۔ ول سوچݨ لڳے کہ یار، اے اتنا جلدی کیوں اتنے لمبے تھئے؟ وت کئی آکھݨ لڳے، ایندے وچ کوئی خدا دا راز، کوئی عجیب کم ہے ساݙے نال کہ کتنا عرصہ اتھاں ستے ہوسوں۔ بس ایں کشمکش دے اختلاف وچ انہاں آکھیا، چلو یار، جتنا وی عرصہ ستے ہیں نا، ایں ڳالھ کوں چھوڑو، بکھ ہے، پیاس ہے، لہذا کوئی ہک بندہ سارے وچ ونڄے، شہر دے وچ روٹی گھن آوے۔ اے قصہ قرآن پاک دے اللہ پاک نے بیان فرمایا۔ سبحان اللہ۔ ہک بندہ ونڄے، لیکن انہاں نے آکھیا، ونڄے ہیں طریقے دے نال کہ چھپ چھپ کے ونڄے تے لک لک کے ونڄے، کتھائیں بادشاہ کوں ولا پتہ نہ لڳ ونڄے کہ نوجوان کتھاں ہن۔ تاں او بڑے انہاں دے وچوں جیڑھا ہک دانا بندہ ہے، تجربہ کار، سوچ وچار رکھݨ والا، شعور والا، اس نوں سکے تے پیسے ݙے کے انہاں نے روٹی خرید کرݨ واسطے شہر وچ بھیڄے۔ جیڑھا او شخص شہر وچ داخل تھیا، ݙٹھا سی بستیاں اور او عمارتاں تے حلیے سارے تبدیل ہی تبدیل۔ آخر چند سالاں توں بعد اتھائیں بزرگ جیڑھے رہݨ والے ہن، 50 سال پہلے ایں جھا دا حلیہ کیویں ہئی؟ چوک منڈے شہر دا 50، 60 سال پہلے حلیہ کیویں ہئی تے ہݨ کیویں ہے؟ صدی پچھاں لڳ ونڄے کیویں ہئی؟ ظاہر ہے ول او جھائیں پہچاݨنا بڑا مشکل تھی ویندیاں۔ او بندہ جس ٹائم شہر وچ داخل تھیا تے عمارتاں تے شہر دا حلیہ صورت بگڑی ہوئی تے ٻئی حالت دی ݙٹھی، پریشان ہویا کہ میں کیڑھے شہر وچ پتہ نہیں آ ڳیا۔ بہرحال، او چلدے چلدے ہک نان بائی the دکان تے ڳیا۔ ونڄ کے روٹی خرید کیتی اس۔ جس ٹائم اس نے او سکے روٹی دے بدلے پیش کیتے ہن، تاں او سکے او ہن جیڑھے دقیانوس بادشاہ دی بادشاہی دے اندر چلݨ والے سکے ہن۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ تہانوں پتہ ہے کہ سکے ول بدلدے رہندے۔ اے 10 دا نوٹ جیڑھا ہے، ہݨ ݙیکھو، کجھ عرصہ پہلے ایندی صورت ٻئی ہے۔ اے 100 والا جیڑھا نوٹ ہے، ایندی صورت کجھ عرصہ پہلے ٻئی ہے۔ 5000 والا تاں میرا خیال ہے تساں اساں پہلے ݙٹھا ہی کائنا۔ اے نوٹ تے مطلب انہاں دی جیڑھی صورت ہے، تبدیل تھیندی رہندی ہے، بدلدی رہندی۔ تے 300 سال دقیانوس بادشاہ دی کرنسی ٻئی ہے، سکہ ٻیا۔ تے انہاں درویشاں دے کول تاں او سکہ کھیسے اچ۔ جی، کیا بات ہے، سبحان اللہ۔ اس نے جس وقت تے انہاں دے ذہن تے او ڳالھ کھڑی ہے تے ہک ݙینہہ سارا تھی ہے تے لک لک کے بیچارہ ہوں روٹی گھنݨ ڳیا ودا دکان تے۔ جس وقت اس نے سکے ݙتے نا، تے او تنور والا جیڑھا ہے حیران تھی ڳیا تے اوں آکھیا کہ اے سکے تیݙے کول کتھوں آئن؟ اے سکے تاں رائج ہی کائنی، ملک اچ چلدے کائنی پئے، تیݙے کول کتھوں آئن؟ اے تاں دقیانوس بادشاہ جیڑھا ہے، 300 سال کوں تھی ڳئے، اے تاں ہوں بادشاہ دے زمانے دے سکے ہن۔ جس ٹائم تنور والے ڳالھ کیتی نا، تے او درویش نوں جواب ݙتی، آہدا ہے کہ دقیانوس دا زمانہ کیا ہے ہݨ؟ تے ہݨ ہی تاں ہوندی بادشاہی ہے پئی۔ اوں ودھ پچھیا کہ اے کوئی عجیب ہی بندہ لڳدا ہے۔ 300 سال تھی ڳئے تے اے آہدا ہے کہ حالے بھی دقیانوس بادشاہ دی بادشاہی پئی چلدی ہے۔ انہاں دا آپس وچ اختلاف تھیا۔ تے اوں نے اے سمجھا تنور والے نے کہ انہاں کوں نا، او پراݨے بادشاہ دا کوئی خزانہ کتھوں لبھ ڳیا ہوسی تے مل ڳیا سی، او چائی ودن۔ انہاں دا چنڳا آپس وچ اختلاف پیدا تھی ڳیا۔ تے اختلاف دے وچ جیڑھا اوں شہر دا سردار ہا، ملک تے خان ہا پیا، او وی اس گروہ دے وچ، اوں پارٹی دے وچ آ ڳیا۔ سبحان اللہ۔ جس وقت وݙیرا آیا نا، توجہ میری طرف رکھسو، میں ایک آخری ڳالھ کر کے ڳالھ ختم کریندا۔ جس وقت او وݙیرا آیا نا اس مجلس دے اندر، تے انہاں نے صورت حال پیش کیتی، سئیں نے ایندے کول تاں او سکے ہن پئے۔ دقیانوس بادشاہ دے بادشاہی دے زمانے دے ویلے دے سکے ایندے کول ہن پئے۔ تے اے حالے بھی آہدا ہے کہ ہݨ تاں بادشاہ اوہو ہے پیا، اوکوں تاں 300 سال تھی ڳئے۔ اس وݙیرے نے انہاں کوں پکڑ کے بادشاہ دی خدمت وچ پیش چا کیتا۔ او بادشاہ جیڑھا بیدروس عدل و انصاف والا بادشاہ۔ سبحان اللہ۔ اور بادشاہ نے ساری تفصیل پچھی، انہاں نے ݙسی۔ بادشاہ دا ہک وزیر ہا پیا، تے وزیر ہی وݙے سیاݨے ہوندن، وزیر سارے ہکو جیہے نہیں ہوندے، میں گھونگلو دے گھونگلو۔ سبحان اللہ۔ سابقہ ماضی دے اندر بادشاہ وی وݙے سیاݨے گزرن تے انہاں دے جیڑھے وزیر ہوندے ہن نا، دائیں بائیں بازو، او وی وݙے سیاݨے ہوندے ہن۔ جیڑھے بادشاہ نے ݙٹھا نا کہ اوندے کول سکے تے او دور دی ڳالھ کریندے، وزیر ہک کھڑا، او آکھݨ پئے ڳیا، بادشاہ سلامت، دقیانوس بادشاہ دی بادشاہی دے ویلے کجھ درویش ہن جیڑھے نکل ڳئے ہن۔ اور بادشاہ نے اس ویلے تختیاں دے اُتے ناں لکھ ݙتے ہن کہ اے بندے جتھاں کہیں کوں ملن میری دربار وچ حاضر کرو۔ لیکن او بندے لبھے کائنا ہن۔ او تختیاں چا کے ݙیکھ گھنوں شاہی خزانے وچ پیاں ہوسن۔ چا کے ݙیکھ گھندے شاید کہ انہیں دے ناں تاں نہ نکل آون۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جس وقت او تختیاں منگوایا ڳیا نا تے ݙٹھا، ناں سارے اوہے نکلے جیڑھے درویش غار وچ ستے پئے۔ کیا بات ہے۔ اچھا، انہاں دے اُتے واقعہ سارا، ایں درویش دے اُتے سارا راز کھل ڳیا کہ واقعی اے اللہ دا کوئی عجیب ہک منظر ہے جیڑھا ساݙے پیش آیا ہے۔ بادشاہ کوں ایں ڳالھ دی سمجھ آ ڳئی اور اوکوں وی ڳالھ دی سمجھ آ ڳئی۔ بادشاہ نے آکھیا، درویش ول چل، جیڑھی غار وچ ٻہہ ستے پن ساکوں تاں گھن ڄل۔ کیا بات ہے، سبحان اللہ۔ او درویش وی بادشاہ کوں نال گھن کے، بادشاہ دے ٻئے وی وزیر وزراء، مشیر حضرات سارے خاص خاص مقربین او چلے۔ جس ٹائم غار دے سامݨے ڳئے نا تے غار وچ ٻیٹھے درویشاں نے قافلے کوں ݙٹھا، ݙر ڳئے، کب ڳئے ہک واری کہ شاید کہ ساݙی موت دا ویلا آ ڳیا۔ کیونکہ انہاں کوں تاں پتہ کائنا کہ انہاں شہر دے اندر بیچارے نال کیا واقعہ تھیا۔ تو ݙر ڳئے، سارے کب ڳئے۔ انہاں دا ساتھی درویش جیڑھا انہاں دے کٹھے ودا بھڄ کے اڳاں ڳیا ہے۔ انہاں آکھیا، پریشان نہ تھیوو، مونجھے نہ تھیوو، تہاکوں مارݨ والے کائنی، جیواوݨ والے آ۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اے بادشاہ بھی ہے تے زمانہ بھی ہے۔ سارے کوں ہیں ڳالھ دی سمجھ آ ڳئی، ڳالھ مکیندا پیا، ٹائم کائنی۔ سارے کوں ہیں ڳالھ دی سمجھ آ ڳئی۔ کوئی آکھن کہ یار او بندے کتنے، کہیں آکھیا ترے تے چوتھا کتا، کوئی آکھن کہ نہیں کہ چھی تے ست تے اٹھواں کتا، کوئی آکھے نہیں کہ چار تے پنجواں کتا۔ لیکن اللہ پاک نے فرمایا کہ محبوبا، انہاں کوں آکھو، او جتنے وی ہن نا، اللہ پاک بہتر ڄاݨدا کہ کتنے ہن۔ تہاݙا مقصد اے سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ تہاݙا مقصد اے ہے کہ جیڑھا شخص مر ونڄے اور مٹی مٹی تھی ونڄے، اوکوں اللہ پاک ولا کیویں زندہ کریسی؟ اور ایہا ڳالھ باقاعدہ کافراں نے نبی علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے، مشرکین مکہ نے باقاعدہ اعتراض کیتا۔ اور ہک کافر سامݨے آ ڳیا کہ اے محمد، جیڑھے دین دا توں ڳالھیں کریندا ہیں، اوں دین دے وچ تاں لکھیا ہویا ساکوں اے ملدا ہے کہ اللہ پاک ݙیہاڑے قیامت دے سارے جسم ولا کٹھے کریسی۔ تے او جسم جیڑھے قبراں چ ڳل ڳئے، سڑ ڳئے، ہݙیاں ہی ڳل سڑ ڳئے، مٹی مٹی تھی ڳئے، اللہ کریم ولا اوکوں کیویں زندہ کریسی؟ تے ہک بوسیدہ قبر دے وچوں پراݨی ہݙی چا کے ہک کافر نبی علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے گھن آیا کہ اے محمد، جیڑھے دین دا ساکوں دعوتاں ݙیندا ہے، وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام۔ سورہ یاسین دے اندر اللہ کریم نے فرمایا کہ او کافر ہک ہݙی قبر دی چا کے حضور دے سامݨے گھن آیا، او ہݙی کہ جیویں ہتھ لاؤ بھردی آئی ویندی۔ تے نبی علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے آ کے ہݙی کوں ایویں کھتورݨ پئے ڳیا۔ او ہݙی بھردی ڳئی، آکھݨ لڳا کہ محمد، ہوں دین ساکوں پڑھائݨا سکھائݨا ہے، جس دین دے اندر اے لکھیا ہویا کہ ہݙیاں اللہ پاک ݙیہاڑے قیامت تے زندہ کریسی، کیویں زندہ تھیسن؟ اللہ کریم نے فرمایا، محبوبا، قل، فرما ݙیو انہاں کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ ہݨ تاں ہݙیاں ہن، تے جیڑھے ہݙیاں ہی کائنا ہن، جس ذات نے تہاکوں پیدا کیتا ہے، او ذات ولا کیویں نہیں انسان کوں سبحان اللہ، کیا بات۔ تو بہرحال، اے جیڑھے درویش سارے اتھاں پہنچ ڳئے، اے راز ساریاں تے ظاہر تھی ڳیا۔ او مسئلہ جیڑھا بعد روس بادشاہ دے زمانے دے اندر فتنہ پیدا تھی چکا ہا کہ روح آسن ݙیہاڑے قیامت دے، جسم کائنا آسن، کیویں آ سڳدن؟ اللہ کریم اے سارا واقعہ درویشاں کوں 300 سال سمہا کے، ولا نندر کھوا کے، ایں مسئلے کوں ثابت کر ݙتا کہ اللہ کریم دی ذات او ذات ہے کہ جیڑھا انسان کوں بݨا وی سڳدا ہے، مار وی سڳدا ہے، مار کے ختم کر کے ریزہ ریزہ وی کر سڳدا ہے، ولا ݙیہاڑے قیامت زندہ کر کے اپݨی بارگاہ سݙوا وی سڳدا ہے۔